السلام عليكم اعزائي، كي درتو؟ ما توحشتونيش؟ انا بدات توحشتكم. اسمحوا لي تقريبا هذا الاسبوع كامل ما درت والو. مع كانت المناسبه ديال ولد خويا وعندي كما قلت لكم مع الديميناجمون راه صافي قرب، دابا اقل من شهر ان شاء الله خصنا نتحولوا. كتعرفوا بنادم ملي كيبغي يرحل راه سي با ايفيدون. كما كنقول اللي ما كتحمل دعي به في الرحيل. اي ديكو عندي لي نيفو ديالي ولاد خوتي بكم سي لي فاكونس، مع دازت المناسبه ديال خويا مع ديك الفيديو اللي شفتو ديال ولد خويا. الوغ وليدات خويا خوتي كلهم تيبغيو يجيو لعندي، كيرتاحوا عندي وداكشي. الوغ مع كيلعبوا مع بنياتي ويجوا اونصامبل وداكشي وكيخسروا كيضحكوا. الوغ شاك فاكونس دايما كيكونوا عندي، ديكو سي بور سا شوي ان بو اوكيبي. سمحوا لي. ودابا ان شاء الله غنشارك معكم واحد ان شاء الله واحد حلوه كما كنقولوا حنا دوز داتاي، هي غريبه البهله. وانا غنعطيكم لي زانغريديون ان شاء الله تشوفوهم معايا. Voilà, bonsoir les amis, vous allez bien? J'espère que vous allez passer une très bonne semaine presque. Là, c'est les vacances et j'espère que ça se passe bien pour vous. Voilà, excusez-moi, ça fait longtemps que j'ai pas enregistré quoi que ce soit parce que j'avais un événement de mon neveu. Du coup, c'est pour ça que j'étais un peu occupée. Et là, j'ai mes neveux aussi chez moi, comme c'est les vacances, ils sont chez moi à la maison. Je m'occupe d'eux en même temps, plus le déménagement, vous savez bien ce que c'est les déménagements, c'est trop dur. Ça va, maintenant il me reste presque un mois ou moins d'un mois. Du coup là, vraiment c'est, je speed. Alors si je fais pas beaucoup de vidéos, excusez-moi en ce moment jusqu'à le moment de déménagement. Après je vais vous montrer comment, vous allez voir tout, même comme c'est pas, si c'est propre ou pas ordonné, vous savez ce que c'est les déménagements. وسمحوا لي اعزائي، دابا الا شفتوا الدنيا شويه ملونه ما تاخذونيش، لان راه كندير الماكسيموم باش ما يبانش شويه روينه. باش نشارك معكم ان شاء الله هذا النهار. صافي لونطو كنت بغيتو بزاف ديال الناس اللي كيعرفوني اللي قالوا لنا راه شاركي معنا الحلويات مغربيه. اول مره غندير حلوه من الحلويات المغربيه، غندار نهار غريبه البان ان شاء الله. Voilà les amis, comme j'ai dit en arabe, je vais faire une recette d'un gâteau marocain, mais je ne sais pas comment le dire en français, ça va être dur pour vous. Si je dis riba, ça va être dur pour vous, mais c'est comme un gâteau sablé. Et vous allez voir avec moi, vous allez suivre toutes les étapes, comment je vais faire. Voilà, reste avec moi. Voilà, أعزائي، باش ما نطولش عليكم جيسبر ما يجيش الفيديو طويل. توجور انا حيت كتعرفوني كنبدا دائما نشتغل سي ليجيان تو سا، ودائما كنقول حاولوا على ايديداتكم في اي حاجه، يا في الطبخ يا في الميناج يا في كلشي. ديكو ولا هادو اللي كنشري pour travailler pour faire la cuisine et tout. Je vais mettre mes gants d'abord et on va commencer ensemble. Je vais vous montrer tous les ingrédients et je vais vous donner les quantités. Vous allez suivre avec moi. دابا اعزائي نتوما كتشاهد معايا حنا المغاربه، شكون اللي ما كيعرفش يدير القريبه البهله، ولكن كل واحد والطريقه ديالهم. دابا ولات ماشي بحال زمان كان فيها العريك بزاف دليك وداكشي وتبيتها. انا كنعقل على الوالده ديالي كانت تتعلكها مزيان وتبيتها حتى لا قد ليه عاد تصوبها. راه دابا راه ولات الطريقه سهله، كاين شي مكونات اللي كيساعدوا. وانتوما معايا. ان شاء الله غادي نبداو كاين طحين فيه 400 غرام، يعني تقريبا نص كيلو ما كاملش. راه جلي ميزوري عندي هاد لو تروك ديال لي ميزوري ياك. غادي نقول كلشي بالعربيه نعاود بالفرنسيه. كاين كاس ديال العنبه ديال الزيت، زيت طورموسول ولا اللي بغيتو. كاين كاس ديال سكر سنيده. نتوما معايا في المقادير. هنايا 50 غرام ديال اللوز مطحون، لوز بودره. 50 غرام ديال الزلجلان اللي هو محمص وكلشي. على فكره باش نوريكم، راه شريته في كومون دير با لا اش ماركت مي لي كومون ابل، هذاك المغازا اللي كنتقدا فيه دائما كيبيعوا مصوب ناضي، مصول ناضي ومحمص. لو فريش باكوا، المهم واحد المغازا مشات ليا سميتو. الوغ كيتباع هكا، راه مكتوب عليه سيزام دوري، كيتباع هكا. ما عرفتش فيه، غادي يكون شي فين 70 غرام هكا تقريبا. تيتباع بحال هكذا، اللي ديجا بخي.
فوالا هذا هو الزنجلان اللي قلت لكم فيه 50 غرام زنجلان، 50 غرام د اللوز، 400 غرام د الطحين، كاس العنبه الزيت، كاس العنبه ديال السكر، 2 معالق ديال بودره الحليب اللي هو هذا اللي كنوريكم دائما شنو كنشري انا باش كندير به كاع الخبز وندير به المليويات ولا المسمن ونعجن به اي حاجه. دائما كندير 2 معالق من هذا. الوغ 2 معالق كبار ديال الحليب بودره و2 معالق كبار ديال البخاليني اللي هو هذا. هو هذا تا هو باش نوريكم الناس اللي ما كيعرفوش، راه كنشري توجور في الكوطي ديال لاباتيسري. هو هذا فوالا. الوغ من بعد انا كنزيد على الطريقه ديالنا ديال الفاس. وي ما نسيت ما نقول لكمش، معلقه حتى هي ديال شويه شويه النافع، ما كنكثرش فيه بزاف، معلقه هكا صغيره، معلقه ديال كويره كافي. ودرت شويه، راه خلطت معاه شويه ديال هذه الطريقه ديالي حنا اللي زدت، اللي ما بغاش ما يديرش النافع ضروري شويه. زدت معاها شويه ديال المسكه الحره اللي هو اللي هي مطحونه، اللي كتبان لكم شويه هنا شويه صفر، راه مخلطه معاها المسكه الحره مطحونه. و 125 غرام ديال الزبده مذوبه فوالا. اظن ما نسيتش والو. وخماره ونص ديال لافاني. هادو هما المكونات باش ما نطولش على الله ما يكون يجيكمش طوال. فوالا بسم الله. غادي ناخذ شويه هكا ديال هاد الطحين، نزيد عليه دا 50 غرام ديال 50 excusez moi pardon. Excusez-moi mes amis, j'ai complètement oublié de vous expliquer en français. J'ai mis ici dans le récipient, vous voyez, 400 grammes de farine. 400 grammes de farine. 50 grammes d'amandes en poudre. 50 grammes de sésame qui est déjà doré, il est déjà préparé, mais si c'était pas préparé, j'aurais dû le faire à la maison dans le four, on le dort au four un petit peu. Voilà, la marque que j'ai acheté, c'est déjà fait. Alors, 2 cuillères à soupe de poudre de lait, celui-là. Si vous voyez, excusez-moi si vous ne voyez pas, je vais recorder. Voilà. Voilà. 2 grandes cuillères de praliné, tout le monde le connaît ici, c'est celui-là. Je l'achète comme ça. Une cuillère à café de fenouil, mais je ne peux pas vous dire l'autre ingrédient, je ne connais pas, c'est pas obligé de les mettre. Un verre comme ça, un verre à thé comme ça. Je vais vous dire vraiment comment ça. Excusez-moi les amis. Un verre d'huile, combien? Voilà. 125 centilitres d'huile et 125 grammes de sucre en poudre. J'ai pas oublié, 125 grammes de beurre fondu que je viens de fondre, de faire dans le micro-ondes. Et je vais rajouter un peu de fleur d'oranger qui donne le goût aussi. Après, un sachet et demi de alza, de la levure chimique. Voilà. Inch'Allah, dans la vaccine. Je n'oublie là dans la tahine. J'ai mis de la farine, je vais rajouter le. Je rajoute le. Comment on dit ça? J'oublie. Les amandes en poudre. D'abord, j'ai rajouté du sésame. Là, je vais rajouter 2 grandes cuillères de lait en poudre, 2 grandes cuillères de praliné. زدت اعزائي 2 معالق كبار ديال زيت البراليني وزيت اعوذ بالله والحليب غبره. لا الفنوي زدت النافع مع داك شويه ديك الطريقه ديال المسكه الحره اللي كتعطي نسمه زوينه. انا في الدواز ديال تقريبا كندير دائما المسكه الحره، فكرني في السلوف كلشي. على فكره اللي عنده من الاحسن تستعملوا على الزبده ديال الاكل، حيت فيها الا كيبان لكم الغرامات راهم مصورين، ها هما هادو. الوغ ديكو بالموس كتعبري بحال دابا 25 صافي 50 غرام، 25 صافي 100 غرام. Alors j'ai expliqué pour le beurre, il faut prendre des beurres pour le beurre qu'on mange. Moi je fais le beurre maison, c'est pas pour le beurre pour faire la cuisine. Là c'est pour les 25 grammes là pour mesurer, et c'est marqué ici, on compte et après on coupe avec le couteau et on fait fondre.
j'ai pas oublié. Voilà, كنزيد أعزائي الكاس ديال الزيت اللي هي 125 سنتيلتر، كاس العلبة. J'ai rajouté de l'huile. Là, je rajoute du sucre en poudre. J'ai tout fait, oui. Là, je rajoute la levure. Mince. Excusez-moi. Mayonnaise. Un sachet et demi. Ça fait 17 mg. Et pour la farine, comme je dis toujours, c'est cette farine-là, c'est ça, vous voyez, je l'ai mis dans la boîte. C'est avec cette farine que je fais le pain, le gâteau et tout ça. Et les gâteaux, je veux dire, excusez-moi. Et c'est de la bonne qualité. Ce qui me reste après, je vais essayer déjà de rassembler tout. Et après, je vais rajouter du beurre au fur et à mesure. Je mets un peu de fleur d'oranger. De toute façon, là, je l'achète dans le coin de la pâtisserie. Toujours ça. On achète côté pâtisserie, là, on achète les sachets de vanille, tout ça. C'est pas le fleur d'oranger qu'on trouve dans le commerce oriental et tout ça, non, c'est dans le côté pâtisserie. على فكره قلت لكم اعزائي هذا الفلور هذا المزهر كنشريه بلاصه فين كيتباعوا هادشي ديال الحلويات وداكشي. Donc je vais mettre un petit peu parce que comme ça dans le bon il va bon. Oui, excusez-moi, j'ai oublié la cannelle. Et oui. La cannelle, excusez-moi, cette vidéo ça va être un peu plus long si vous m'entendez. Ça va être un peu plus long parce que je suis obligée de partager toutes les parties avec vous pour vous voyez comment ça marche. Du coup, je vais mettre aussi une grande cuillère de cannelle. Voilà. C'est trop facile et après c'est très bon. Moi quand je la fais, par exemple pour les occasions, les fêtes ou alors les fêtes religieuses ou quoi que ce soit, je mets plus. Vous voyez les ingrédients, les quantités que je vous ai données, vous pouvez doubler les quantités. Là je vais rajouter le beurre qui reste. Je vais rajouter petit à petit, au fur et à mesure. على فكرة راني غنزيد الزبدة أعزائي، ومن بعد غادي نخليها ترتاح شوية واحد شوية باش تشرب، وعاد إن شاء الله نكورها ونديرها في الفران اللي شعلت على 180 درجة. وعلى فكرة هاد البخانيني كيعطيها مذاق ونسمة وهو اللي كيدير لها تشققات باش كتشق، والحليب اون بودر كيجيبها معلكة. فوالا. Comme je viens d'expliquer en arabe, comme quoi le praliné, ça l'aide à être plus, vous voyez, dans le, comment je veux dire, ça l'aide à être plus belle. Voilà, c'est tout. Pour dire comme ça, je ne veux pas dire plus que ça. Voilà, toute cette quantité-là. Je viens de le faire. Je vais rassembler tout et je vais la laisser reposer un petit peu. Un petit peu près, à peu près 10 minutes, un quart d'heure et après je le mettrai dans l'eau. Vous allez voir le... Ils sont un peu plus larges ces gants-là. Comme j'ai mes neveux, ils sont là. De toute façon, j'ai mis un petit peu pour vous montrer.
Et ils m'ont adoré, ils m'ont dit est-ce qu'on peut la manger tata? J'ai dit oui, bien sûr, j'ai fait pour vous. Et comme ça, Et pour ça, ils sont chez moi parce qu'ils aiment bien quand je fais des bonnes choses. Ils aiment bien manger. كما قلت أعزائي، عندي هنايا ولاد خواتاتي ولاد خوتي مع عطلة وداكشي كيما فسرت لكم في هذا الأول. قلت لكم شحال هذه كان هذه فيها العريك وكلشي. دابا لا، هذه غريبه البهله سريعه، ما بقيتيش تخليها مع دابا فيها هادو سميتو، غنخليها شويه تشرب ومن بعد راه غادي نكورها ونديرها في الفران. Peut-être que j'ai oublié de dire en français, j'ai allumé le four à 180 degrés. كندير دابا غير كميه صغيره، خليها شويه ترتاح Restez avec moi. دابا اعزائي غادي نكور هاد الغريبه، منديرهاش بزاف كبيره بزاف. السلام على سلامتك. Alors voilà les amis, je vais prendre comme ça, je fais une boule, après je vais l'aplatir comme ça. Voilà أعزائي. ها أعزائي هذه ما نخلصهاش نشوف صيفطي وصيفطي. فوالا تشاهدي معايا الطريقة. فوالا وانا غنكرر معكم الطريقة كلشي كيعرف. فوالا لي زامي اون في بول après on va l'aplatir. على هكا كنبغيو نشربوها مع بيتزا الا تشينا عندك هي بالفقاص، هادو هما اللي عندي انا مفضلين. وسبحان الله الحلويات المغربيه داك اللي فيهم ديال اللوز بحال كعب غزال، بحال الحاجه اللي كلها اللي كلها لوز ما عزيزاش عليا بزاف. جو سي با بوكو واش كاين الناس اللي بحالي. فوالا كوم جي دي j'aime pas les gâteaux marocains qui sont tous à base des amandes, sans rien d'autre. J'aime pas trop, j'aime pas du tout si vous voulez. Alors je préfère des gâteaux comme ça. De toute façon moi je suis pas trop gâteau, mais pour les occasions pourquoi pas, mais ça c'est la meilleure. Ça et, tout ce qui est gâteau sablé tout ça. الطريقة هكا سهلة، أسهل ما يكون. Oui, je suis en train de filmer, oui. هكذا فوالا. وعلى الله انا كندير كلشي قدامكم على الله. هي بصراحه كنصدق لي ماشي كنشكر راسي، ولكن ça dépend. J'ai dit comme je viens de dire en arabe, normalement je réussis bien les gâteaux marocains, surtout ce gâteau là, ce gâteau sablé, comme on dit غريبة. Mais on sait jamais, il y a des jours que ça va pas, alors on fait avec. Mais كما كنقولوا لا يحشمنا. كان بعدها باش ما تجينيش جو فيلم، كان بعدها كيجيو عندي ولاد اختي ولادي وانا مريض في الكوزينه، سمحوا لي المشاهدين. هو ملي يشوفوني كنهضر بوحدي كيقولوا هادي مالها ما صحابونيش راني كنفيلمي pour ça. Voilà, j'ai dit les neveux il vient de rentrer à la cuisine
Ils ont trouvé que je suis en train de parler toute seule, ils me regardent. Ils sont étonnés, j'ai dit non, non, je suis en train de filmer. Voilà. المهم انا غادي نستمر على هاد الطريقه ونديرو في الفران صافي غادي نشد راسها وداك الشوطي وراه كتخرج من الفران فوالا après je vais finir comme ça après je vais le fourner je vais mettre au four et vous allez voir après allez restez avec moi les amis. Non, c'est pas un ouvert, ça va. Bon appétit les hommes, bon appétit monsieur, bon appétit mademoiselle, bon appétit. Et voilà. دابا كيما قلت لكم عندي ولاد خواتاتي بون ابيتي السي ديالي اوا فوالا ديك النهار صورت معكم لاكليت ودابا الدراري فرحانين لانهم درناهم هذه الاكله المفضله ديال الدراري كاملين. ايوا سيقولي الا شهيت شي دراري ولا شي موحمه ولا شي حاجه تسمح لي فوالا العائلي وهما فرحانين سون كونطونط انا فرحانه حيت هما عندي هما مونسين سي بيان يكونوا لي كوزين يكونوا مجموعين. En fait, ils sont bons, c'est que Ça sent bon ça. Vous avez mis quoi là? Oui, bien sûr. Les pas ça répète. Ça, c'est les trucs de bœuf et ça, c'est le blanc de poulet. Non, mais c'est vrai, Iva? Je savais pas. Non. Comme ça, tu dormiras mauvais. D'accord. Et ça, c'est l'expression, toi, là-bas, là. ايه بقى نروح نقول لكم شهية طيبة للجميع. à tout à l'heure. واش نقول لكم دابا اعزائي هذا هو الشكل النهائي ديال الغريبه بالبعد وريتها لكم حتى عشيت الدراري وكل شيء وساليت وجمعت شويه الحاله وداكشي الوغ ديكو فوالا هذا هو الشكل النهائي. هي كيما قلت لكم غنقربها صافي كيفاش قلت لكم كتشقق بالبخاليني فوالا هادشي هو اللي فوالا لي زامي جو مونطر le résultat final. Voilà les gâteaux sablés. Voilà. Du coup, je vais vous raconter un truc, ça m'est arrivé un truc tout à l'heure. Restez avec moi. À tout de suite. Voilà. غادي نقول لكم باش ان شاء الله نختم معكم الفيديو وباش نقول لكم تصبحوا على خير. وقع لي واحد الموقفات غريبه كما كنقولوا حنا راسنا قوست على راسي براسي. جو فو جو والله العظيم عمر شي مره ما خسرت لي شي غوسوت او ما كيريتي بيان غير كان انا ما كثرتش فيها الطحين قلت نديرها شويه خفيفه باش تجيني دايره باش تجيني موالوز. الوغ ديكو كان خاصني نزيد الطحين. شنو وقع لي هذيك الغريبه الاولى باش ما نكذبش عليكم ونقول لكم راني عاودتها لانه جاتني بحال دي كوكيز حيت جات مرخوفه بزاف. منين عاودتها هذا هو الشكل النهائي اللي وريتكم باش ما تمشيوش غلطوا ونخليكم على غلط بديك المقاييس اللي عطيتكم. هو هذا دابا اسكو عاودتها جات هكا مزيانه. زدت عليها الطحين منين درتها زدت الكميه المقادير بقاو هما هادوك باش زعما باش ما نغلطكمش. لا شي واحد بغى يديرها ولا زعما يجربها ويديرها وتدخلوا خايبه وناخذ شي دعوه خايبه. لا انا ما نقدرش. الوغ ديكو المقادير اللي خديتو في الاول هما غير الطحين هو اللي تزيدوا فعاود ما ديروا 400 غرام ديروا ديك 700 غرام هكاك على الاقل باش تجيكم اونطخ كتجي بحال مرمله بحال كتعجن شويه. الا شفتوها فريمون مرمله بحال شكل سلو زيدوها شويه ديال الزيت ماشي مشكل حيت هي اصلا كتسمى غريبه الزيت ولا غريبه البهله فوالا باش ما ناخذش الذنوب. المهم هذا هو الشكل النهائي اخوتي باش ما تسمحوا ليا قلت نخليها مي كتب الله. المهم عاودتها سيتي فيت في دغيا صوبتها ماشي مشكل حتى تعشاو ديروا داكشي وصوبتها ودابا عاد صورتها معكم حيت صراحه نعاود معكم المقادير الاخرى كامله شنو درت هما نفس المقادير من غير لا فارين اللي غادي تزيدوا اوليو 400 نديروا 700 على ديك المقادير اللي عطيتكم. انا نقول 700 تجيكم مزيانه. الا شفتوها شويه مازال مرخوفه بزاف وغتصيح لكم زيدوا شويه طحين ماشي مشكل مي با بوكو باش ما تجيكمش عاوتاني قاصحه بحال كتجي دايره بحال التراب. فوالا voilà les amis, j'ai raconté en arabe comme quoi j'ai raté la première. Ça devient comme des coquilles, c'est pas le goût est très bon
mais c'est pas comme je veux là, comme la façon que je vous ai montré. Alors du coup, au lieu de 400 grammes de farine, les ingrédients restent comme ils sont. Sauf la farine, au lieu de 400, vous mettez 700. Alors si vous voyez, c'est vraiment, c'est comme du sable, rajoutez un peu d'huile, mais pas beaucoup. Qu'il soit pour le mettre, pour la tenir dans la main et mettre une boule, comme vous avez vu tout à l'heure. Mais les ingrédients restent comme ils sont, ça sert à rien de recommencer encore une dernière fois. Vraiment, pour ne pas vous laisser prendre les choses à travers. Voilà mes amis. Bon là, je vous souhaite une très très bonne nuit à tous et à toutes. Et je vous dis bonne nuit. Je vous aime les amis. غنقول لكم اعزائي كنتمنى لكم ليله سعيده باش ما تمنيتو ان شاء الله. ودائما كنقول لكم علاش لا، كنتمنى لكم غير السعاده والسرور والهناء لينا ولكم ام سيدنا محمد. وش غنقول لكم، الله يصبحكم على خير، تصبحوا في راحه الله. هي الشكل النهائي كنوري لكم وعاود راه شوفوا كيمشق، انا عجباتني فريمون. وغنطق واقيلا شي وحيده باش نوريكم باش نشهيكم. الي جات هائله، واحد النسمه مانيفيك فريمون، تبارك الله عليا ياك. كنبقى نقول بحال هكا كنقوس على راسي. يلا نخليكم، ما كنسخاش بكم داكشي علاش. يلا احبائي، انوت جور ما نقدرش نقول لكم غدا ولا بعد غدا، راكم عارفين اختكم راني كنرحل وداكشي، فوق ما سجل شي فيديو راه غنروحلو قبلوا عليا. هادشي اللي عطا الله. باي باي.